نفر عازف خان دے نہ نواب دے نہ میں پلار خان ملک دے زمان ہی سب نہ پاتی کی گی کہ تا زمان مڑ کئی نہ زمان جیداد پاتی کی گی نہ زمان بیت بیت سے لس پاتی کی گی یہ وہ آجز امور افتار بھی دی لقب اللہ پر مستوشی اور اے قاتلانو کم خرج چرا قتل ارادی لری کم خرج چی پتبا شہن کی واوری خپل زبان لاس کی را حدیث واوری نبی صلی اللہ علیہ وسلم آکس ترا سگت کو فمتا یده اليمنا لاس عروت کو فقار اب اللہ علی من قتل مسلما اللہ انکار کو چکم کس مسلمان وجل حسین نتو معف کو موزی استغفار داغ نقبلو دری کرتے ویل اب اللہ علی مطلب دا چی ما خستار پار استغفار اختو خو اللہ دری کرت ما تے انکار کو جزیر تو من نقبلو سبحان اللہ تازان تلے ساتو والا قبول کری ساتو بابا قبول شوی کنے قبول شوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خو و مسجد کی لاسو گت کیوئے اب اللہ علی من قتل مسلمان اللہ انکار کرے ما تجزرا اگر کس تو بنا قبل ہم جکم مسلمان بڑھ گی نور تفصیل کی نظم خود نبی صلی اللہ علیہ وسلم دا حدیث خوا ہو رہی خیپ دے غقبانے وہ ہو رہی رزرت خس گئی اور ضعیف روایت نہیں صحیح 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 والا روایت دیو جنہی بل روایت کی راغلی دی نبی صلی اللہ علیہ وسلم اگر فرمائی یو حدیث سے ابو داود کی نقل لے او پر یو حدیث کی بیا تقریبا دری حدیث نے یو زیدی اول لمبردارے نبی صلی اللہ علیہ وسلم فرمائی لی کل ذنب عصا اللہ ان یغفرہ ہر گناہ کی دیشی سے اللہ معاف کی الا من مات مشرکن مگر اگر سڑے چھ مرشی دے مشرک دے ومن قتل مومنن او بل اگر کس چھا مومن وجلے دلی سڑی گناہ ہوئے اللہ نے معاف کی ہوئے او پدقہ روایت کی پدقہ سند بانے دا وبادے ابن سامیت رضی اللہ عنہ روایت دے خواہ کی داسی دی وارے اے خلقہ کم خلق چی بیار جہاد پا میدان کے دا جہاد پا نمبا دا جنگی گیلتا اغیر واری کراو زینو نصر واری نند مومت مسلمان میدارا چی نند مسلمان وینا زیب پتلے بانے تویگی دا کافر وینا دونے دا تویگی او پا نم دا مرتد بانے پا نم دا کافر بانے دا مسلمان وینا تویگی واری زان سر نوٹ کے استاسو دا خیر دا پارا لگیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے امدق حدیث کے ومن قتل مؤمنا فاغتبط بقتله چاچی مؤمن قتل کو بید مؤمن پا قتل بانی خوش آلم دے خوش آلی بھی مناویو کارمکم مرتدم قتل کافرم قتل غبویز مسلمانیم دیوئی نات مرتدی التگورا صحابی سڑی صرف داویلی زم مسلمانی ویل نورتی امنی ویلی زم مسلمانی اور نبی صلی اللہ علیہ وسلم اگر قاتل بارکی سوئی ستاری استغفارنا لئی انکار کرے دے ومن قتل مومنا فاغتبط بقتله چاچی مومن قتل کو دا مومن پا قتل بیا خوش آلم دے فاغتبط بقتله پدے کی دیر تفسیرنا علماء نقل کری او تفسیر پا کیا غدام دے چیر مومن پا قتل بانے بیا خوش آلم دے خوش آلیم مناوئی گڑی گم لم یقبل اللہ منہ صرفا ولا عدلا لم یقبل اللہ منہ صرفا ولا عدلا